شیخ صاحب، دگہ سوالے ہستیں، سوال جو ہستیں سورہ آل عمران آیات نمبر 159، برات اشی کمو تفسیر انشی بیان بکن۔ جی، اللہ رب العالمین بیان فرمانی، فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك۔ اللہ رب العالمین بیان فرمائنی، نوں پہ اللہ ءِ مہربانی ءِ سبب ءَ تو نرم دل بوت ئے پہ آیاں، و اگاں تو ترند طبیعت و سک مزاجی ببوتین ئے، گڑا ضرور تتک انت و شت انت چہ تئی گورا۔ جی۔ یعنی آ مردم تئی دیوان و مجلس ءَ نہ نشت انت پہ تئی دعوت ءِ گوشدارگ ءَ۔ اللہ بیان فرمانی، فبما رحمة من الله، نوں پہ اللہ ءِ مہربانی ءِ سبب ءَ، یعنی اے اللہ ءِ مہربانی کہ اللہ رب العالمین ءَ اے اندازہ ترا اخلاقی ءِ مالک کتا، برد و باری ترا داتا، نرم مزاجی ترا داتا، شریں اسلوب و اندازی ترا داتا، اے اللہ ءِ وتی جند ءِ مہربانی کہ آئی ترا اے چیزانی مالک کتا۔ جی۔ ہنچو کہ اللہ رب العالمین بیان فرمانی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق ءِ بارہا، وإنك لعلى خلق عظيم، بے شک تو یک اخلاقی ءِ واجہ ئے، یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق بے انتہائی مزن بوتا۔ اللہ بیان فرمانی، بے شک تو یک مزنیں اخلاقی ءِ واجہ ئے۔ اللہ بیان فرمانی، لنت لهم، دیما کہ تو نرم دل بوت ئے پہ آیاں، یعنی تئی اخلاق، تئی گفتار، تئی رفتار، تئی کردار، ہما اندازہ اللہ رب العالمین بیان فرمانی، وكان بالمؤمنين رؤوف الرحيم، بے شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ مسلماناں باز مہربان و رحم کنوک انت۔ جی۔ یعنی آہیا مسلمانانی گم و فکر، حیال، ہرچی ءِ گم برا، آہانی پریشانی ءَ پریشان بو، آہانی جنجالی ءَ جنجال بو، آہانی حیال و فکر مدام برا، آہانی خیر خواہ ءَ۔ اللہ بیان فرمانی، ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك، اگاں تو ترند طبیعت و سک مزاجے بوتین ئے، گڑا مردم تئی کرا نہ نشتاں۔ جی۔ یعنی ترند طبیعت و ترند مزاجی پہ داعی ءِ واسطہ ہم عیبے، ہما مردم ءِ کہ اللہ ءِ نیمگا دعوت داں۔ جی۔ اللہ رب العالمین وتی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشگا ایں، اگاں تو ترند طبیعت و سک مزاجے بوتین ئے، مردم تئی کرا نیتکاں، چہ تو متنفر بوتنت و تتکاں۔ جی۔ تو یقیناً ہر داعی ءِ واسطہ کہ اللہ ءِ نیمگا دعوت داں، آئی تہا برد و باری بہ بی، آئی تہا نرمی بہ بی، شریں اندازے ءَ مردم ءَ پیش بیئے، اخلاقی ءَ گوما مردم ءَ پیش بیئے، شریں اندازے ءَ مردم ءَ دعوت بداں، جی۔ وتی زبان ءِ حیالداری ءَ بکن، وتی گفتارانی حیالداری ءَ بکن، جی۔ وتی ہم مجلس و ہم دیوانانی حیالداری ءَ بکن، تاکہ مردم چہ آئی اخلاق ءَ چہ ہم متاثر بہ بنت و آئی گپ ءَ گوش بداراں۔ جی۔ اللہ بیان فرمانی دیما، فاعف عنهم، آیانا معاف بکن، یعنی آہانا درگزر بکن، آہانا چہ آہانی دستا غلطی کوتاہی بوتا تئی حق ءِ بارہا۔ صحابہ کرام بوتگاں، انسان بوتگاں، اگاں آہانا تئی حق ءِ بارہا کوتاہی و کمی کتا تو آہانا معاف بکن۔ واستغفر لهم، اور آہانی واسطہ بخشش بلوٹ، یعنی اللہ ءِ ہما حکم و آرڈر کہ آہانا کوتاہی و کمی چہ آہانی دستا بوتا، انسان دستا بی، تو وتی حق ءَ آہانا معاف بکن اور اللہ ءِ کرا ہم بخشش بلوٹ کہ اللہ رب العالمین ہم آہانی گناہ و خطا و درگزری ءَ معاف بکن۔ وشاورهم فی الامر، و آیانا شوربند بکن ماں ہر کارے تہا، یعنی چہ آہاں چہ مشورہ بگر۔ جی۔ اور مشورہ کنگ اے مسلمانانی ہم یک درچتگیں صفتے کہ ہر کارے تہا باید مسلمان یکے چہ دومیا مشورہ بگی۔ جی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگاں ما زندگیا بچاریں، چنچو جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ صحابہ کرام مشورہ زرتا۔ جی۔ اور پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما مشورہانی سرا عمل ہم کتا۔ ہنچو کہ اللہ رب العالمین بیان فرمانی، وامرهم شوریٰ بینهم، آیانی کار چہ آیانی وت ما وت ءِ مشورہ کنگا باں، یعنی یکے دومیا جست کننت و نوں کارا کناں۔ اور ہمے وڑا سفیان ثوری رحمہ اللہ بیان فرمائنی، تفسیر قرطبی ءَ ذکر کتا کہ مشورہ چہ ہر وڑیں مردم ءَ گرگ مہ بی، بلکیں چہ عالم، زانتکار، عاقلیں مردم، سمجھداریں مردم، تجربہ کاریں مردم، چما ہم مشورہ گرگ بہ بی۔ جی ہاں۔ ہنچو پدیں مردم چہ ہر مردم ءَ مشورہ مہ گی، ہما کہ آئی تہا مشورہ گرگ ءِ صلاحیت ہا، سمجھداریں مردمے، دانائیں مردمے، آئی سرا اے وڑیں وقت و حالات اتکا، تجربہ کاریں مردمے، چمائی مشورہ بگر تاکہ ترا شریں مشورہ بداں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، المستشار مؤتمن، ہما مردم کہ چہ آئی کرا مشورہ گرگ بی، آ دل و صدقی گوما مشورہ بداں۔ اچھا۔ مشورہ تہا امانت داری بکن، خیانت داری مکن، شریں اندازے ءَ مشورہ بداں، گوں صافیں دلے ءَ مشورہ بداں، ہر کار ءِ تہا خیر گندی، ہما گپ ءَ آئی ءَ مشورہ بداں۔ اللہ بیان فرمانی، فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ نوں وہدے کہ تو یک کارے ءِ عزم و ارادہ کو، گڑا اللہ ءِ سرا توکل بکن، بے شک اللہ توکل کنوکاں دوست داری۔ جی۔ اللہ بیان فرمانی، فَإِذَا عَزَمْتَ، وہدے کہ تو یک کارے ءِ ارادہ کو، مشورہ کو، مکمل آ کار ءِ واسطہ چہ مشورہ ءَ بعد تیار بوتے، نوں اے چیز ءِ سرا یقین مکن کہ من مشورہ کتا من کامیاب باں، منا وتی مشورہ ءِ مردمانا ہمے حکم داتا، بلکیں کارا پہ مشورہ بزو، اعتماد اللہ ءِ سرا بکن۔ بلے وتی کار ءِ معاملات توکا مشورہ بگر، مردمانا جست و پرس بکن۔ وقتے کہ تو مشورہ گے، مشورہ کنگا چہ بعد آ کار ءِ سرا مطمئن بوتے کہ مارا ہمے کار کنگی ایں، فتوکل علی اللہ، گڑا وتی کار ءِ سرا، وتی مردمانی مشورہ ءِ سرا بھروسہ مکن، کارا بکن، اللہ ءِ سرا یقین بکن۔ جی۔ بے شک اللہ رب العالمین دوست داری بھروسہ کنوک و توکل کنوکاں۔ بے شک۔